یا علی السلام مدد، میں ہاں سید طاہر بادشاہ، تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ اساں الحمدللہ تفتان بارڈر تے رات پہنچ ڳئے ہیں تے اے پاکستانی ہاؤس دا سارا حال ہے۔ کوئی اتھاں کہیں قسم دا کوئی نظام کونی، نہ ٻہوݨ دا، نہ کھڑݨ دا، نہ کھاوݨ دا، نہ پیوݨ دا۔ زائرین کوں کافی مسئلے درپیش ہن۔ ساݙے نال ہن اپݨا قبلہ علامہ مولانا بشیر حسین اور بھائی ہونی، انہاں کول پتہ کریندے ہیں کہ اتھاں اے کیا آہدے پئن۔ میں تاں بالکل اے اپݨی سارا تہاکوں ݙکھیندا پیا، اے سارے دے پئے لوگ اپݨی اپݨی مدد آپ کیمپنگ کیتی پئن۔ سارے اے تلے لوگ ٻیٹھن تے سارے اے سارے بھائی ہیٹھ ٻہہ کے، مطلب کہ کوئی کہیں دا نہ ٻہوݨ دا، مرد اڳے بھائی ہونی کول تھوڑے مطلب کہ گزارا کر گھندن۔ تلے بندہ سم گھندے یا کوئی مسئلہ ہووے تاں کوئی اوندی ٹینشن والی ڳالھ نہیں ہوندی۔ سب توں زیادہ جیڑھا مسئلہ ہے او خواتین نال ہے۔ خواتین ݙیکھو کوئی مطلب ہیٹھ ستے پئن، نہ کوئی پردے دا نظام۔ پردہ چلو اتھاں ہر بندہ برابر ہی ہوندے، زائر امام حسین علیہ السلام سارے، لیکن کہیں مطلب کہ اتھاں کوئی ہووݨا چاہیدا ہے، کمرے ہووݨے چاہیدے ہن، کوئی زائرین کوں سہولت ݙتی ونڄݨی چاہیدی ہے۔ حکومت وقت کوں ساݙی اپیل ہے کہ ساݙی جیڑھا نا آواز سݨن اور اتھاں پاکستانی ہاؤس دے وچ اے انتظام کرن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کمیل بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ جی، الحمدللہ۔ کیا نظام ݙیہدے پئے وے اتھوں دا؟ سئیں، بس ݙیہدے پئے، کوئی حالات نہیں، اتنا زیادہ رش ہے۔ اساں تاں ایہو کجھ آکھسوں، مہربانی کر کے کوئی پاکستانی جیڑھی حکومت ہے، اے مہربانی کر کے تعاون کرن۔ ݙیکھو، مستورات ہن، ہاں۔ مرد ہن، او تاں کوئی تھیں گزارا کر گھنسن۔ صحیح ہے۔ تے مستورات ݙیکھو، ہر کہیں کوں عزت پیاری ہوندے، کہیں نال ماں بھیݨ۔ ہاں، تلے سارے ہیٹھ ستے۔ سارے تلے ستے پئے ہن۔ صحیح ہے۔ کوئی نظام کونی، نہ واش روم ہے، ݙیکھو تاں واش روم گھٹ ہن، نہ کوئی دھاوݨ والا نظام ہے۔ بس بڑی پریشانی ہے، اساں تاں ایہا آکھسوں مہربانی کر کے حکومت تے احسان کرسوں کہ بس ان تے آ کے وزٹ کرن، آ کے انہاں تے حالات ݙیکھن، نہ کوئی مہربانی کر کے ذرا تعاون کرن۔ وعلیکم السلام۔ استاد محترم، کیا حال ہے؟ جناب، خیریت۔ اچھا، پاکستانی ہاؤس وچ تساں کیا ݙیہدے پئے وے؟ کیا نظام ہن کوئی تاں؟ نظام کونی جی، پاکستانی ہاؤس وچ ساݙی درخواست ہے، ریکویسٹ ہے حکومت پاکستان کوں، صحیح۔ جتنا ہو سکے زائرین حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام دا تحفظ کیتا ونڄے۔ صحیح ہے۔ انہاں کوں عزت احترام نال ٻلہایا ونڄے۔ بالکل، اے ݙیہدے پئے وے نا سارا، جی، اے سارا بالکل۔ جی۔ تے مہربانی، ساݙی ریکویسٹ ہے۔ ٹھیک ہے۔ وقار بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ اچھا، کے نظام ݙیہدے پئے وے اتھاں پاکستانی ہاؤس وچ تساں؟ نظام لالا تہاݙے سامݨے ہے کہ زائرین دی تعداد زیادہ ہے۔ انتظام کوئی شے کونی۔ انتظام کنوائی توں گھن کے اور اس ٹائم رہائش تک جیڑھا نا بہت زیادہ زائرین کوں مسئلہ آندا پئے اور اس مسئلے دا کوئی حل کڈھا ونڄے۔ تاکہ زائرین کوں جیڑھے مسئلے درپیش آندے پئن، اے انہاں دی آسانیاں پیدا ہون۔ ٹھیک ہے جی۔ مہمان کوں عزت نال ٻلہائے ویندے، زائرین حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام ہن۔ تے حکومت کوں تھوڑا سوچݨا چاہیدے، مہربانی کر کے چلو کوئی نہ کوئی جیڑھا ہے نا تحفظ انہاں کوں ݙتا ونڄے۔ صحیح ہے، ٹھیک ہے۔ مستورات ہن، پردے دار ہن، نال سیدزادیاں بیبیاں ہوندن، تے اوپن ماحول ہے۔ صحیح ہے۔ اڳے اسے پردے کوں اساں روندے ودے ہیں۔ ہائے ہائے، بالکل۔ تے ریکویسٹ ہے، مہربانی کیتی۔ ٹھیک ہے۔ اچھا، چنڳے وے، طبیعت ٹھیک ہے۔ اچھا، اے پاکستانی ہاؤس وچ کیا ݙیہدے پئے وے؟ کوئی انتظام ہے؟ پاکستان ہاؤس بھرا ایویں ہے، اساں ایویں سمجھدے ہیں جیویں سب کوں جیل دے وچ آ کے نہ بند کر ݙتا۔ ہائے ہائے، اچھا۔ سمجھ آئے نا؟ اور او ایویں جیویں بھیݙاں ٻکریاں کوں کہیں بھاݨے دے وچ ڈھک ݙتا ویندا۔ زائر امام حسین دا بڑا مقام ہے۔ کوئی عزت، کوئی احترام کونی، برا حال ہن تاں اندر وڑا نہیں ویندا، بدبو کولوں۔ پاݨی دا انتظام صحیح کونی، صفائی دا انتظام کونی، نہ ٻہوݨ دا، نہ کرݨ دا۔ سب توں زیادہ خواتین نال مسئلہ ہے، کیونکہ مرد برداشت کر سڳن۔ بالکل، خواتین ہی نے جو کوئی سسٹم نہ بݨیا، عورتاں مرد اکٹھے ہی جا ملی شودا رات گزریندا پیا۔ اوئے۔ آخر تے کیا پیغام آکھݨا چاہندے وے حکومت کے؟ کوئی سہولیات پیدا کیتی جائے، اور حکومت نہیں کریندی، سارے اپݨے جیڑھے تشہیر تے کردے دھردے انہاں کوں ایں بارے سوچݨا چاہیدا ہے۔ اچھا، صحیح ہے۔ سمجھے وے نا؟ باقی اساں محرم چہلم تے خرچے وغیرہ کریندے تاں کجھ ایں پاسے وی کرݨا چاہیدا ہے۔ کرݨا چاہیدا۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے، مہربانی۔ حکومت دا نظام کر رہے، انہیں دا نظام کائنی حکومت دے کول۔ او نا حکومت ہے کائنی نا۔ جی، جی۔ ݙیکھو نا، سارے لوگ تلے ستے پئن، پردے داراں دا مسئلہ ہے سب توں زیادہ نا۔ چلو مرد ہے نا، او تاں بندہ کتھے ٻہہ ونڄے، او ٻہہ ونڄے، یا عورتاں واسطے مسئلہ کرݨا چاہیے۔ ٹھیک ہے جی، چلو۔ حکومت دا کوئی عمل دخل ہی تھکا، اپݨی مدد آپ پائے ہیں اسیں تاں۔ صحیح ہے۔ کوئی نظام ہݨ توں ݙیکھو، صحیح۔ قالیناں تے ٻیٹھے ہیں، نہ اندروں جاہ تھیندی ہے، نہ ٻاہروں جاہ تھیندی ہے۔ پردے داراں کیتے زیادہ مسئلہ ہے۔ پردے داراں واسطے تے بہت زیادہ مسئلہ ہے۔ صحیح۔ پردے دا نظام ہی کائنی کوئی۔ ہاں۔ اچھا۔ مرد ہن تے ٻاہر شودے ٻیٹھن تے روڈاں تے پئے۔ کھاوݨ پیوݨ دا کیا نظام ہے؟ کھاوݨ پیوݨ دا کم ہے۔ اچھا۔ ادھر دیکھ نہیں رہے۔ اچھا۔ اتنا رش ہے، 50 روپے کی چیز 100 روپے میں بیچ۔ اوئے ہوئے۔ اتنا زیادہ مسئلہ۔ ٹھیک ہے۔ حکومت کی نااہلی، حکومت کی نااہلی ہے۔ حکومت کی بھی نہیں ہے۔ ہݨ دی کیا صورت حال ہے؟ بھائی جان، دروازہ بند کر چھوڑے نے، تالا لا چھوڑا نے۔ سمجھ اے، جیڑھے ہزارے وال ہن، انہاں کوں گزار چھوڑے نے، باقی جیڑھے پاکستانی عوام کھڑی ہے، او بالکل آرام سکون تے کھڑی ہے، انہاں دے واسطے کوئی پاکستان کونی۔ ہݨ کتنا ٹائم تھیندا پیا؟ کم از کم اے 5 وڄ ڳئے ہن، فجر دے کھڑے آں اتھاں۔ اچھا۔ او آندے پئن، انہاں دے قافلے گزردے پئن، کنوائی آئی تے نویں گݙی دی کنوائی انہاں دی گزاری نے۔ اچھا۔ ٹھیک ہے، انہاں کوں بغیر کنوائی تے انہاں احتجاج کیتا، تاں انہاں کوں گھن کے آئے۔ کیا آکھݨا چاہندے وے آپ؟ آکھݨا کیا چاہندے جو اے وی پاکستانی نے، اے وی اللہ دی مخلوق، انہاں دے اتے کوئی رحم کیتا ونڄے یار۔ اچھا، صحیح ہے۔ ہݨ تالا لا کے آپ اتھاں ونڄ کے دفتر ہی ٻہہ ڳئے، نہیں تاں عوام سکدی کھڑوتی ہے۔ تساں کتنے ٹائم دے کھڑے ہو بھائی؟ اساں صبح فجر ویلے دے کھڑے ہیں۔ اتھے، اچھا۔ اے ہݨ پنجاب وچوں آئے کھڑے نے، شاہ پور سرگودھے چوں۔ اچھا۔ صبح دے آئے نے، اے وی کھڑوتے نے اتھاں۔ اساں ڈیرہ اسماعیل خان وچوں آئے، کوئی پارا چنار دے وچوں آئے کھڑے، کوئی سندھ وچوں آئے کھڑے، سارے کھڑے ہیں۔ اچھا۔ او جیڑھے ہن، او آئے وی سارے کول پہلے ہی، تے انہاں کوں بھیج سارے کول پروٹوکول۔ مین دروازہ ہݨ نہیں پئے کھلیندے نا اے۔ سارے واسطے دروازہ بند ہے۔ اچھا۔ ہاں۔ کتنے بجے دے کھڑے ہوئے تھے؟ دروازہ نہیں پئے کھلیندے؟ نہیں کھلیندے پئے دروازہ۔ کیا اڳلا؟